Bonjour, ce que nous allons voir aujourd'hui, c'est la donnée vestimentaire, c'est-à-dire la description vestimentaire. اللي هو غادي نوصفوا الملابس. D'accord? Quel est le portrait physique, le portrait moral et quel est le portrait vestimentaire. Alors, l'objectif de cette leçon, c'est identifier une description de la tenue vestimentaire, pages 123 et 124. غادي نتعرفوا على la description vestimentaire عندكم الصفحة 123 و 124. ناخذ support que vous avez page 123. Alors, comme l'image, vous avez des galoches, un bonnet, un pantalon, une djellaba, un manteau, des babouches. Ça, ce sont des vêtements. Comme vous voyez l'image, donc, les galoches, le bonnet, c'est-à-dire le chapeau, le pantalon, مزيان. هادونا quelques بعض الكلمات اللي عندهم علاقة عندهم علاقة بالملابس. ناخذ le texte. On vit s'avancer Catherine Leroux, une petite vieille femme qui paraissait se ratatiner dans ses pauvres vêtements. Elle avait aux pieds de grosses galoches de bois et le long des hanches un grand tablier bleu. Son visage maigre, entouré d'un bonnet sans bordure, était plissé de rides et les manches de sa camisole rouge dépassaient le long main à articulation noueuse. La poussière des granges, la potasse des lessives et le suint des laines les avaient si bien encrottées, éraillées, durcies, qu'elles semblaient sales, quoiqu'elles fussent rincées d'eau claire. Et à force d'avoir servi, elles restaient entrouvertes comme pour présenter d'elles-mêmes l'humble témoignage de tant de souffrances subies, d'après Flaubert. Alors, il a خديتو هذا le texte هذا غتلقاو بأن عندكم la description de Catherine Leroux. Catherine Leroux, c'est une femme. تفهمنا؟ Donc غادي نحاولوا نجبدوا le portrait vestimentaire à partir de ce texte. تفهمنا؟ Alors, Catherine Leroux, une petite vieille femme qui paraît se ratatiner dans ses pauvres vêtements. Donc, elle a des vêtements pauvres, c'est-à-dire des vêtements qui ne sont pas neufs. D'accord? Elle avait au pied de grosses galoches. لابسها في رجلها. شنو لابسه؟ عندها في رجلها عندها البلغة. ماشي البلغة ولكن الصابو كتسموا لي غالوش دو بوا ديال الخشب. تفهمنا؟ عندها ان طابلي كي بلو. طابلي لابسه واحد طابلي بلو. عندها واحد البوني طاجو طربوش سون بوردور ما عندوش داك الحروفه ديال سون بوردور. Prenez maintenant le alors la première question qui se pose, c'est le nom de la femme c'était dans le texte. Alors شنو هي المرأة اللي كنوصفوها في النص عندكم سي كاترين لورو. السؤال 3 شنو هما لي ديفيرون فيتمون سيتي دون لو تكست. هما الملابس لي زابي سيتي دون لو تكست. عندكم لي غالوش عندكم ان بوني وعندكم ان طابليي وعندكم لا كاميسول هو الجيل. تفهمنا؟ لي غالوش ان بوني ان طابليي لا كاميسول. ناخذ لا كيسيون 4 لي ديفيرونت كولور سيتي دون لو تكست. بيان سور ملي كنجيو نوصفو كنحتاجو لي كولور. بيان سور سي سور. عندكم دو كولور سيتي دون لو تكست. عندكم لو روج اي لو بلو الاحمر والازرق. 5 le verbe de perception qui déclenche la description de la femme. هنايا عندكم يعني باش كنبداو الوصف حتى في الحياه اليوميه باش كنبداو الوصف كنستعملوا داك شفنا واحد السيد داك شفنا هذاك هو كيتسمى لو verbe de perception. ملي كنقولوا لي verbe de perception اون رابور افيك لي 5 سونس عنده علاقه باش بالحواس الخمس النظر والسمع الى اخره والشم الى اخره. فهمنا؟ تما كاين واحد الخطا ماشي اون بي ولكن اون في. C'est le verbe voir. بالنسبة للorganisation de la description عندكم بزاف ديال l'ordre de la description. نبداو مثلا بلا description physique, ندوزو la description vestimentaire, ندوزو la description morale ولا العكس. مثلا نبداو كاين واحد واحد اخر اللي نبداو بلي بارتي فير لو جينيرال ولا نبداو من الجينيرال فير لي بارتي. نقدر نبداو مثلا بلاسبي جينيرال بالمنظر العام
ومن بعد عاد ندوزو لي بارتي دو كور فهمنا ولا نبداو يعني بالوصف بطريقه عامه بصفه عامه وعاد كندوزو داك لي بارتي دو كور ناخذوا الطابلو اللي عندكم باج ناخذوا التمرين 8 alors les vêtements c'était dans le texte bien sûr عندكم un tablier عندكم un bonnet وعندكم la camisole وعندكم les galoches la forme هي الشكل ديال هاد الحاجه ديال هاد alors عندكم الشكل ديالو il est grand un tablier grand la couleur de ce tablier c'est bleu زرقاء فلا كاركتيريزون ما عندكمش داك البلو نقدر نحطوه كوم كاركتيريزون لي فيتمون عندكم ان بوني اللي هو الشابو سون بوردور الفورما ديالو لا فورم ديالو كي داير سون بوردور لي كولور ما كاينش ولي كاركتيريزون ما كاينش مزيان لا كاميسول عندكم لا كولور روج بالنسبه لا فورم ما كايناش بالنسبه للكاركتيريزون ما كاينش عندكم لي غالوش اللي هما الصابو غروس كبار ودو بوا يعني من الخشب تري بيان ناخذ جو روتيان عندكم الوغ سكيل فو روتونير سي كو لو فيتمون لي فيتمون خصها اس الفوق فهمنا الوغ عندكم لو بونطالون الشورت عندكم لي صوندال لا روب لا جوب لا شوميز لا كرافات لي شارب البيجاما بينوار لي بوت لي كاسك لي شوسور لا شوسوت لو كافتون لي بانطوف لي شوسور لي مونطون لي باسكيت لي جلابه لي بيري تي شيرت كاسكيت شابو دونك شنو هادونا كيتسموا لي فيتمون لي زابي الملابس وكاين بيان سور انواع واحده اخرين الى اخره ما فهمتوش شي تكست حاولوا فهمتوا شي كلمه من هاد لي فيتمون حاولوا تقلبوا عليها في سور انترنت بالنسبه لي ماتير يعني مناش مصنوعين هاد لي فيتمون هادو عندكم اونلاين عندكم النيلون فيلور الكوير القطن من فوالا دونك الكاشمير الكوير الجلد لا فيبر دو سوا دو لان يعني فوالا الماتير مناش مصوبه مناش مصوب داك اللباس بالنسبه لي كولور عندكم بيان سور بليزيور كولور بلو روج نوار بلون اورانج فير فيولي بلو سيل الى اخره وبيان سور لا فورم ملي كتمشيو تشريو مثلا شي زعما كتسول على الفورما واش مثلا غرون طاي ولا بتيت طاي ولا الونجي واش طويله ولا قصيره ولا لون اخره يعني لا فورم دو فيتمون مزيان ناخذ جو مونطرين عندكم تما لا توني فيستيمونتير دان بيرسوناج الوغ جي شوازي ان نو فيليب فوالا اون فا فير لا ديسكريبسيون دو فيليب تقدر تبدلوا هذا جوست ان اكزومبل عندكم فيليب بورت ان شابو غري كيلبس واحد الطربوش رمادي وحن بونطالون ا غايور بلو كلير بلون افيك اون سانتور فيرت مع واحد السنطه خضراء ا بوا جون il met les chaussures marron كيلبس مثلا صباط واحد الأحذية des paires de chaussures marron il a des lunettes de gants noirs et un casquette une casquette d'accord une casquette ماشي un casquette une casquette تفهمنا ça c'est juste un exemple d'une description بالنسبه عندكم لا توني فيستيمونتير دو سوندريون الا لاحظتوا بان سوندريون غادي نقسموها deux parties. Au début du film, Cendrillon porte un t-shirt vert clair, une robe marron, un tablier blanc et des baleines marron avec un foulard blanc dans les cheveux. Le soir du bal, elle portera une robe rose qui sera déchirée par ses demi-sœurs. Après, sa mari lui fera enfiler une robe blanche, la robe blanche scintillante avec des chaussures à talons de verre et les pantoufles de verre. Il aura aussi un carrosse pour se déplacer jusqu'à bal. هذه هي لا ديسكريبسيون ناخذوا لا ديسكريبسيون دي فيتمون ماروكان خدينا جلابه الوغ الا خديتو جلابه غادي نحاولوا نوصفوها كاين القفطان كاين جلابه كاين الى اخره دونك خدينا الجلابه غنديروا لا ديسكريبسيون هاد لا توني فيستيمونتير الوغ سي اون توني تري انسيان دوريجين بربر الاصل ديال الجلابه اللي هو امازيغي سي ان فيتمون اون فورم دو لونغ روب بحال الشكل ديال لا روب هو طويل qui comporte le plus souvent un capuchon mais il n'est pas obligatoire. Les djellabas sont portés par des hommes et les femmes en Afrique du Nord. يعني منك الجلابه كتلبس par les hommes et par les femmes النساء والرجال malheureusement particulièrement au Maroc. Le djellaba est porté pendant les fêtes religieuses يعني كتلبس في les fêtes religieuses surtout pour les hommes في les cérémonies في الحفلات إلى آخره. Ou bien sûr pour faire la prière on porte une djellaba. Voilà, ça c'est juste un exemple. Et merci pour votre attention.